Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا des faits lecture, d'accord? La page 79. غادي نقراو هذا le texte ديالنا après ندوزو les questions. D'accord? Un jour, un pauvre bûcheron travaillait dans la forêt. يعني واحد النهار واحد le bûcheron واحد الحطاب فقير كيعيش في الغابة كيخدم travailler في الغابة. Il abattait des arbres يعني كيقطع الأشجار et il en faisait des bûches كيصايب منهم les bûches الحطب. Au moment de la pause, il vit une fée des bois debout sur une feuille. في الوقيته ديال الاستراحة ديالو شاف واحد الجنية une fée des bois جنية الغابات يعني واقفة على واحد الورقة. Non loin de là يعني ماشي بعيد منا il ferma les yeux se les frotta يعني سد عينيه وبدا كيحكم et les rouvrit ولا فتح عينيه elle était encore là يعني بقوة يعني بقى étonné ما تيقش عينيه بقى كيحل عينيه ويسدهم ولقاها باقا تما. قالت له je suis venue t'offrir 3 souhaits جيت نهديك 3 الأمنيات. lui expliqua-t-elle. tes 3 prochains souhaits vont se réaliser يعني الأمنيات الثلاثة ديالك القادمة غادي تتحقق. et elle disparut واختفت. son travail terminé يعني سال العمل ديالو le bûcheron rentra chez lui مشى لدارو et raconta à sa femme ce qui lui était arrivé وعاود لمرتو شنو شاف وشنو وقعلو في الغابة. il ne crut pas un mot du récit de son mari يعني il ne crut pas un mot ما صدقات حتى كلمة من داكشي اللي عاود لها راجلها. قالت له tu as dû rêver يعني كتحلم. lui lança-t-elle en riant يعني قالت له راك غير كتحلم وبدات كتضحك عليه. cela dit on ne s'est jamais fait attention avant de souhaiter quoi ce soit. قالت له يعني يقدر يكون هذا الشيء بصح يعني وانتبه لاي حاجه كتمناها كيف ما كانت خصك يعني تفكر مزيان عاد تطلب لي سوي ديالك. ils réfléchirent longtemps ensemble بداو كيفكروا شنو غيطلبوا. est-ce qu'il allait demander de l'or, des bijoux, une belle maison واش غيطلبوا الذهب ولا المجوهرات ولا شي une belle maison شي دار زوينه. ils discutèrent surtout يعني بداو كيتناقشوا وتحدثوا على كل شيء sans pouvoir se mettre d'accord بلا ما يتفقوا يعني كيهضروا في التالي ما اتفقوا حتى على حاجه في الاخير. et finalement le bûcheron dit في الاخير قال لها le bûcheron المرتو moi j'ai faim mangeons d'abord قال لها انا فيا الجوع ناكلوا بعدا عاد نشوف. hélas il n'y a que de la soupe se désola sa femme قالت له ما كاين غير لا سوب. je n'avais pas d'argent pour acheter de la viande يعني ما عنديش الفلوس باش نشري اللحم. encore de la soupe عاوتاني la soupe grogna le bûcheron. grogna يعني كينقر وكيتمتم يعني كيهضر غير مع راسو بحال كيحتج. comme j'aimerais avoir une bonne saucisse bien grasse à manger ce soir. قالها تمنيت تكون ناكل واحد لا سوسيس يعني زوينه هاد العشيه سمينه غراس. à peine eut-il prononcé ces mots qu'une saucisse bien grasse apparut sur la table de la cuisine. يعني يلا سال الكلمات ديالو سال هاد الشيء قالها تمنيت شي سوسيسات تكون كبيره زوينه ناكلها غير سال الكلام ديالو صافي جات تحققت له الامنيه الاولى صافي بانت له واحد لا سوسيس كبيره فوق لا طابل. c'est malin hurla sa femme tu as gâché un de nos précieux souhaits. قالت له يعني صافي tu as gâché يعني صافي يعني ضيعتي واحد الامنيه من الامنيات ديالنا الثمينه. et elle continua à crier jusqu'à ce qu'il ne puisse plus la supporter وبقات كتغوت حتى ما قدرش يتحملها. il s'exclama وبدا كيتعجب je voudrais que cette saucisse te pende au bout du nez. هي ما عجبهاش من طلب لا سوسيس قالت له ضيعتي لنا امنيه خصنا نطلبوا شي حاجه زعما مزيانه. بقات كتغوت صافي طلعت له في راسو بدا قال لها بغيت هاد لا سوسيس يعني te pendre au bout du nez يعني تخرج لك من نيفك يعني تلصق لك في نيفك وتبقى هابطه. aussitôt la saucisse sauta en l'air et vint se coller au bout du nez de la femme. يعني ديك الساعات لا سوسيس نقدات من فوق الطبله ولصقات في النيف ديال المراه. elle n'arrivait plus du tout à parler ما قدرش كاع تكلم. et pourtant
ورغم ذلك sa colère était d'autant plus terrible que le bûcheron. يعني الغضب ديالها كان يعني غضبت بزاف أكثر من le bûcheron se moquait que le bûcheron se moquait de son allure grotesque. يعني هي غضبات بزاف وكتغوت ولو بيشخون يعني كيستهزئ كيضحك عليها كيسخر من ديك لالور غروتسك. يعني بدات كتهضر بحال الصوت ديالها صافي ولا خايب. elle tira sur la saucisse بدات كتحيدها كتيريها كتجبدها باش تحيدها mais la saucisse ne bougea pas يعني ما تحيدات لهاش. sur la saucisse فين قريتها elle tira sur la saucisse mais la saucisse ne bougea pas. son mari à son tour tire دابا راجل عاوتاني بدا يجي كيجبد فيها tira mais la saucisse resta collée au nez de sa femme يعني ما بغاتش تحيد ديك لا saucisse بقات لاصقه. le bûcheron cesse de rire quand il se souvint qu'il n'avait plus qu'un seul souhait. يعني لو بوشخون صافي ما بقاش كيضحك في الاول كان كيضحك كيستهزئ عليك بها وفي التالي ما بقاش كيضحك ملي تفكر بان بقات له غير امنيه وحده. demandant toutes les richesses du monde يعني نطلبوا كاع يعني الثروات ديال العالم. sa femme se met à pleurer et dit بقات كتبكي وقالت له quel bien cela me fera-t-il يعني شنو هذا الخير اللي غادي يدير فيا هادشي dit-elle en pleurant هي كتبكي. je ne le pourrais pas en profiter un seul instant. قالت له خا يكون عندي داك الثروات وداك الشيء ما غاديش نقدر بروفيتي يعني نستمتع بداك الشيء ونستغلو. les gens se moqueront de moi ou que j'aille يعني الناس غيبقاو يضحكوا عليا فين ما مشيت بداك لوني خارجه منه صوصيصه. le bûcheron aimait sa femme et c'était un brave homme يعني كيبغيها وكان واحد الراجل يعني معقول. aussi finit-il par se mettre d'accord avec elle. صافي واخيرا يعني بغى يتفق معها. il n'eut plus qu'à souhaiter d'être débarrassé de cette saucisse gênante يعني ما بقى لهم غير يتمناو باش يتخلصوا من ديك لا saucisse المزعجه. le bûcheron prononça le souhait صافي يعني هذا هو الطلب الثالث والامنيه الثالثه هي بغى يخلص مرتو من ديك لا saucisse اللي لاصقه له في لو ني ديالو. et aussitôt la saucisse disparut يعني في البلاصه ديك لا saucisse صافي اختفت. داكوغ هنايا هنايا عندنا هذا حتى نجاوبوا عليه في لا 3 كيسيون. داكوغ هنايا عندنا هاد لي مو اتاشي لا 3 كيسيون طالبين منا باش نفرقوهم الى كلمات. داكوغ هذا هو لو كونت ديالنا. هذا سي ان كونت يعني قصه خياليه هادشي راه ما يمكنش يكون في الواقع. D'accord? Douzo les questions. La première question. Fais un concours avec ton voisin, ta voisine. Chacun de vous doit démontrer avec le plus d'arguments possible que ce texte est un conte. غادي دير واحد المنافسه انت وصاحبك غادي تبينوا لنا تعطيونا لي زارغومون يعني الحجج اللي كيبينوا لنا بان هذا النص هذا سي ان كونت. غادي دير يعني بحال منافسه مسابقه انت وصاحبك انت تخرج لي زارغومون هو يخرج لي زارغومون وشوفوا شكون اللي غادي يربح في الاخير. دوموند ا ان كاماراد دو فوز ايكوتي وغتطلب من واحد الكاماراد ديالك الثالث يسمعك انت ويسمع صاحبه في التالي هو اللي غادي يقول لكم هو اللي غادي يقرر شكون فيكم اللي فاز واللي عطى يعني لي زارغومون كوريكت. داكوغ انا استخرج لكم لي زارغومون باش عرفنا بان هذا سي ان كونت يعني واحد القصه خياليه. ها هما لي زارغومون كي مونطر que ce texte est un conte sont الحجج اللي كيبينوا لنا بان هذا النص راه قصه خياليه. شنو هي لا فورمول دانترودكسيون شتي داك العباره اللي كتكون في الاول ان جور elle était une fois. داكوغ هاد لي زيكسبرسيون بيان لي فورمول دانترودكسيون هما اللي كيبينوا لنا بانه سي ان كونت. لارغومون الثاني سي اون هيستوار ايماجينير قصه خياليه. هادشي يعني كتقراه وكتعرف بانه راه غير في الخيال يعني ما يمكنش يكون داكشي فري. l'histoire racontée au passé كنشوفوا لي طون اللي مصرفين فيهم لي فيرب كيكون لامبارفي الباسي سامبل يعني لو باسي الماضي. لي بيرسوناج اكسترا اوردينير يعني كيكونوا شخصيات يعني خارقين للعاده. بحال هنا عندنا في لو تكست ديالنا عندنا اون في جنيه.
داكوغ شخصيه يعني خارقه للعاده كتكون اون سورسيير بحال ديجا شفنا في موسى الى سورسيير او شاتو نوار داكوغ كتكون اون سورسيير كيكون ان كيكونوا الاقزام وكيكونوا لي زيتر هيومان يعني الشخصيات البشريه كيكونوا ديما كيقولك إلي تيت اون فوا ان نون بوفر واحد البيرجي بوفر ان بوفر بيرجي بحال هنايا ان بوشرون بوفر داكوغ كيكونوا لي زيتر هيومان كيديروا لهم اما بوفر اما ريش إلي تيت اون فوا ان بحال دابا ان برانس un riche prince ou bien une riche princesse, une belle princesse, d'accord? كيكونوا la pauvreté, كتكون la richesse, كيكونوا des femmes, les hommes, les enfants, d'accord? هادو les êtres humains. وكتكون la structure du conte. Déjà شفنا la structure du conte ou bien le schéma narratif. كتكون عندنا واحد la situation initiale, d'accord? يعني واحد الوضعية ديال البداية كتكون فيها لا ستابيليتي كيجي واحد ليليمون بيرتورباتور بحال هنايا كان لو بوشرون في الغابه يعني جال ستابل كيخدم شويه بانت له ديك لافي هو يعني لاباريسيون دو في هو ليليمون بيرتورباتور اللي غادي يقلب لنا المجرى ديال الاحداث كيجيو لي بيريبيسي احداث بحال هنا طلب 3 د لي سوي مشى للدار تعشى كلا دونك هادو هما لي بيريبيسي كيجي لو دينومون داكوغ الحل ديال المشكله وفي تالي لا سيتوياسيون فينال يعني الوضعيه النهائيه اللي كترجع لها لا ستابيليتي و ليكيليبر اللي كيكون في لا سيتوياسيون انيسيال داكوغ هادو هما لي برينسيبaux arguments qui montrent que ce texte est un conte d'accord. Passons maintenant au deuxième exercice ou bien à la deuxième question. Quel titre les frères Grimmon ou bien Grimm les frères Grimm هما اللي كتبوا لنا هذا لو تكست هما les frères Grimm ont-ils donné à leur conte شنو هو العنوان اللي عطاو الحكايه ديالهم entoure-le غندوروا عليه واش عطاوه les 3 bienfaits la fée, le bûcheron et sa femme, يعني الحطاب وزوجته, ou bien les 3 souhaits. Les 3 souhaits. شنو في نظركم عطاو لهاد الكونت هذا؟ عطاوه لي 3 souhaits, الأمنيات الثلاث. داكوغ غادي ندوروا على لي 3 souhaits. هذا هو لو تيتر اللي عطاو لو كونت ديالهم. داكوغ حنا وصلنا لا 3 كيستيون اللي قلت لكم غنجاوبوا عليها في لا فان ديال لا سيونس ديالنا هي هذه. Les mots des 2 dernières phrases ont été attachés. الكلمات ديال هاد الجمل هادو بجوج الاخرين شتي ملاصقين ما تقدرش تقراهم كتبان هنا غير il وانت غادي. Peux-tu les détacher et retrouver les 2 phrases واش تقدر تفكهم يعني دير بحال هكا دير l'espace entre les mots d'accord. انا هنا ديتاشيتهم لكم وكتبتهم لكم هنايا. Il s'assit ensuite avec sa femme pour manger la soupe يعني رجع جلس مع مرتو باش ياكل لا سوب qu'il avait préparé pendant longtemps اللي وجدتها شحال هادي. La seule chose sur laquelle ils tombaient toujours d'accord c'était sur leur bêtise يعني الحاجه الوحيده اللي كيتفقوا عليها هو مرتو هي لي بيتيز يعني يعني لي بيتيز الحوايج اللي ما زوينينش المشاكسات ولا داكوغ يعني عمرهم ما كيتفاهموا على شي حاجه اللي زوينه فيها المنفعه داكوغ كيتفقوا على لي بيتيز تفهمنا صافي مي شيرز élèves هكا نكونوا سالينا لا سيونس ديالنا دaujourd'hui à la prochaine ان شاء الله.